ناظرین عوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقت ان ٹھل ما خبر ڈیندا میونسپل کمیٹی پبلک ہیلتھ انتظامیہ جی نااهلی سبب نالین جو گندو پاڻي روڈن اٿلي پيو گندو پاڻي روڈ کان ٿيندي سبب رياض چوڪ تي قائم مارڪيٽ داخل ٿيڻ لڳو پبلک ہیلتھ انتظامیہ میونسپل کمیٹی جو عملو گم ايندڙ ويندڙ شهري سخت پريشان ضلع انتظامیہ کان نوٽس وٺڻ جو مطالبو ڪيو ويو آهي مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com